دل ڪئي ديواني آ، دنيا روئي روئي ماڻهو چول مستاني آ، رات رهي پو ڳائي وئي لوري، دل کسي وئي زوري زوري، ڪيئن ڪيان مان دلبر توري، هاڻي جيئڻ جنجل جاني آ، تير نظر جا يار هنيا تو، دل ۾ جاني ماء ڪيان تو، ڦٽ فراق جا ڪڏهن ٿيا پو، هيئڙي منجهه حيراني آ. سبحان الله سبحان الله. پاڻ چون ٿا ٻڌاء ته سهي، ٻڌائي پيو جوڙ ٽٽي پيو چلتيء ۾، اڄ ته پهرين دل ٽوڙي ويا، مون ترسايا نور نه ترسيا، جي دل نيٺ نهوڙي ويا. ٿورو پيو چوي مون کي محبوب جي جدائي روئاريو. الله الله. محبوب وچ خطبي ۾ خطبو ڇڏي ٻاهر نڪري ويو. سبحان الله. ٻاهر نڪري ويو. ۽ ان ٿورڙي کي به پر ٿي. سبحان الله. سبحان الله سبحان. آڪڙ پائي ٿڙ کجيء جا ڇو پيو روئين. صاحب فرمائن ٿا پهرين پنو روئڻو محبوبن ڀاڪر وجهي سيني سان لڳايو روئڻ بند ٿي ويو پر سڏڪا به ڀريا. سبحان الله. سڏڪا به ڀريا محبوب جي عشق ۾. سونا مون کي ٻيو ڪجهه نه آهي تنهنجي جدائي آهي. مون کي ماڻهو توکان جدا ڪري ڇڏيو. گڏ هئاسين. پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري هاڻي ڌار ڪندي ته دنيا ڇا چوندي. پنهنجي در تي سڏي هيڏا قرب ڪري هاڻي ڇني ڌار ڪندي. ماڻهو ڇا چوندا انا ڇني ڌار ڪندي ماڻهو ڇا چوندا. ايڏو مهربان ڀاڪر پائي سيني سان لڳائي پيو روء نه ٿورو تون چئو ته مان ساڳي جاء تي لڳايان ٿورو چئو ته نه سائين منبر تي توهان ٺهو ٿا. مان روئي روئي چپ ٿي ويندس سهڻا منبر کي نه هٽائجان. سائين فرمايو ٿڙ پوء ڀلا مان توکي جنت البقيع ۾، نه سائين ڀلا توکي منهنجي مسجد ۾ سامهون دفن ڪرائي ڇڏيان، جڏهن قيامت جو ڏينهن ٿيندو اسان ٻئي ڄڻا مسجد نبوي مان اٿي بهشت ڏي هلنداسين. سبحان الله. ٿوري جدائي برداشت ڪر، بهشت ۾ جتي منهنجو بنگلو هوندو نه در تي توکي بيهاري ڇڏيندس. سبحان الله. هميشه پيو ديدار ڪر. سبحان الله. مان نٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، ٿو گهران آقا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. در اڳيان منهنجو گهر هجي، ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. مني دربان دربان نيت جي دستور وا دود وڇڙا ته کڻي مون کي منظور آ. گنج ٻيا ڪاڏي ڪبا جڏ تو جهڙو گوهر هجي، ٿو گهران توکان ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. حضرت بلال. سبحان الله. مديني وارو سهي ويو معراج جي رات جي بهشت ۾ حورون جو ميل ڪيو بيٺيون سائين به اچي ويا پنهنجي موج ۾. سبحان الله. فرمايو هيء حور منهنجي فلاڻي جي، هيء حور هن جي، هيء حور هن جي، هيء حور. آخر ۾ جيڪا سردار حور هئي، سائين فرمايو هيء منهنجي حبشي بلال جي حور. سبحان الله. ان حور عرض ڪيو، منهنجا راڻا، ڪنهن کي ڪهڙو گهوٽ، ڪنهن کي ڪهڙو گهوٽ، ڪنهن کي ڪهڙو گهوٽ، منهنجي لاء بلال. سائين فرمايو، حوراني جنت جي سرداره حور، پنهنجي حسن تي فخر نه ڪر، اڃا اوهان جو حسن مڪمل ڪونهي، منهنجي بلال جو ڪلر لارائي رب ملائڪن کي حوالي ڪندو، پوء ان مان تر ٺهندا ڪارا، اهي اوهان جي ڳلن تي لڳندا، جڏهن بلال جي ڪلر جا تر لڳندا، پوء اوهان جو حسن مڪمل ٿيندو. هي ته مون تقسيم ڪئي آ، مڱ مون ڪئي آ، پوتي مون پاتي آ، اڃا ته بلال کان پڇڻو آ، توکي قبول به ڪري ٿو يا نه؟ جڏهن منهنجو محبوب واپس آيو، حضرت بلال کان پڇيم، بلال، توکان پڇي بغير مان تنهنجي ڪنوار پسند ڪري آ. بلال روئي قدمن تي ڪري پيو، سونا! مان هي تير، مان هي تلوارون، هي ڀالا، هي پٿر، هي سختيون اڃون بکون انهن حورن جي لاء ڪونهن ٿيون، بهشت جي لالچ ۾ نه. سهڻا، مون تنهنجي لاء اهي سڀ سختيون ڏٺيون آهن، مون کي تون کپين، حورون نه کپن. الله اڪبر. دوستو ملان محبوب جي عاشقن جو شان ئي ذرا اڄ به سائين گل قبا انهن تي هليا اٿن جن محبوب جو ذڪر سبحان الله. اوهان تجربو ڪري سڄي دنيا ۾ ڏسو ذڪر انهن جو پيو هلي نالا انهن جا روشن جن محبوب جي ذڪر نالي کي روشن ڪيو. سبحان الله. جن چيو تنهنجو نالو محمد ڀريو ٻين نالن هزارن کان ٻين نالن هزارن کان تنهنجو حسن سدا سهڻو سائين چنڊ تارن ستارن کان چنڊ تارن ستارن کان تنهنجو نالو محمد گهڻو ٻين نالن هزارن کان. پيارا مسلمان ڀائرو! علاج جي محفل لڳي پئي، ڌيء پئي چئي اما، محبوب اميرن ڏي ويندو آ، غريبن ڏي نه ويندو آ ڇا؟ ماء مثالون ڏئي پئي سمجهائي، پٽ، منهنجو محبوب جهنگ مان آيو پئي جبل مان، هڪ هرڻي ان کي شڪاري ٻڌو ويٺو هو، سائين جو گذريا، ان هرڻي سڏ ڪيا، يا رحمة للعالمين! يا رسول الله يا حبيب الله سائين مڙي آيا هرڻي جي پاسي ۾ ويٺا فرمايو ڇا کپي عرض ڪئي سهڻا ٻچن جي ماء آهيان هي شڪاري شڪار ڪري ستو پيو مون کي ٻڌي ويٺو راتو کان منهنجا ٻچا ڏاڍا رنا هوندا سڏ ڪيا هوندو امان امان اڃا اوهان هوندا رحمت وارو نبي منهنجي ضمانت کڻ ته مان تڪڙ ۾ وڃي کير پياري موٽي جنهن قلعي تي هرڻي ٻڌائين اتي رحمت للعالمين ويهي رهيو. هرڻي جو کلي ٽپ ٽپ جو آواز آيو، شڪاري جاڳيو، نهاري چي، يا محمد! منهنجي هتي هرڻي ٻڌل هئي، شڪار ڪري آيس. منهنجي محبوب فرمايو، ان جي جاء تي مان جو ويٺو آهيان. ضامن مان آهيان. هرڻي ٻارن کي کير پياري موٽي ايندي. چوڻ لڳو، سائين ڪمال آ، جهنگ جو جانور کليو، هاڻي واپس ڪيئن ايندو؟ سائين فرمايو، مان صرف ملاحن جو سردار نه آهيان، ميمڻن جو سردار نه آهيان، فاسقين جو سردار صرف نه آهيان، ٻين قومن جو نه، مان جوڙي. جوڙ جهان جي جڏهن جوڙي آئين، خاوند خاص خلقي محمد مڪائين، ڪلمو تنهن ڪريم تي چٽو چايائين، ان مولا ڪوان ته محبوبي ايئن اتائين، پوء لکي ڏنائين پئي سلام سيد کي. نعري حيدري، نعري پير، تنهنجو پير منهنجو پير. مولا علي سائين. سبحان الله. منهنجي ماء جي 32 سال عمر هئي سائين جي. حضرت مولا علي پنهنجي اما جي بطن ۾ هو. حضرت فاطمه بنت اسد تاريخ لکيو آ ته محبوب وري هن گليء ۾ وڃي وري موٽي اچي ته علي سائين جي اما اٿي بيٺي هوندي آ. حالانڪه نبوت جو اعلان ڪونه ٿيو هو، پاڻ اٿي بيهي رهندي هئي. پوء علي سائين جا ماما جيڪي هئن، انهن کي اعتراض ٿيو. پنهنجي ڀيڻ کي چوڻ لڳا، ڌي، تنهنجو رشتو وڏو آهي، تون چاچي آهين، محمد مصطفيٰ جي لاء اٿي بيهين ٿي، اسان کي سٺو ڪونه ٿو لڳي. ته ماء چوڻ لڳي، علي سائين جي اما، مولا، آقا، شير خدا جي اما فرمايو، منهنجا ڀائرو! اوهان کي خبر ئي ناهي، مان پاڻ ٿوري ٿي اٿان، منهنجي اندر ۾ ڪا طاقت آ، جڏهن محبوب در تي ايندو آ، اها طاقت مون کي اٿاريندي آ. مان. چون جيڪڏهن اهڙي ڳالهه آ ته اسين تنهنجا هٿ ٻڌون ٿا، پير ٻڌون ٿا، ان سان ڪير ٿو اٿاري؟ پوء هنن ائين به ڪيو. ڀٽائي صاحب فرمايو، نون نيئر ڏهه، جڏهن محبوب آيو، هيڏانهن نيئر لڳا پيا آهن، زنجيرون لڳيون پيون آهن، نون نيئر 10 داوڻيون، 15 پيند پياس، جڏهن سڄڻ ڏٺاس، ته شرڪ ڇنايس هڪڙي. علي نعرا لڳا تا ٿا، تو خيبر توڙ ديتا ٿا، حڪم ڪرتا ٿا دريا ڪو، تو رستا ڇوڙ ديتا ٿا، تو علي سي لڙ سڪي، تيرا غلط انداز هي، تو ڪفر ڪي بدي هي، ميرا علي اسلام ڪا باز هي، يي شڪست فاش مجھ ڪو آج پهلي بار هي، مين خود يي ڪهتا هون ڪه تو حيدر ڪرار هي. پيارا مسلمان ڀائرو! مان چوان ڇڪائي چوڻ لڳو، سائين هاڻي اها ڪٿان ايندي؟ سائين فرمايو، توسان ڪنهن سان واعدو ڪري وڃي ها ته ڪونه اچي ها، مٺي مصطفيٰ سان واعدو ڪري وئي ها موٽي اچي. سبحان الله. هرڻي وئي جبل ۾، ٻچا ڊوڙي آيا، اما اما ڪري ڏورا پيا وڄن، اما سڄي رات ڳوليوسين، الائي ڪيڏانهن وئي آ. تاتي ڏکن لئه ڪئي تيار جيجل، پالي ڏکن لئه ڪئي تيار جيجل، هنن سورن سهڻ لاء، هنن سورن سهڻ لاء ڪئي پيار جيجل، ڪئي پيار جيجل، تاتي ڏکن لئه ڏني پيار جيجل. چوڻ لڳي منهنجا ٻچو جلدي ڪيو، هينئر ته راتن کان هينئر ڏک ڏوراپا ڪرڻ جو ٽيم ڪونهي، کير پي وٺو، خبر هجيو ته مان پنهنجي ضمانت ۾ رحمت للعالمين ويهاري آهي. سبحان الله. متان شڪاري اٿيو هجي، ڏوراپا ڏيندو هجي، منهنجي محبوب کي متان ڏوراپا ڏي، اسان کان ته هرڻي ڀلي هئي، جو محبوب جو اهڙو خيال پئي ڪري، اسان کي خيال ئي ڪونهي، مسجدون خالي ٿي ويون، منهنجا پيارا دين کان پوئتي هٽي وياسين، هوٽلون آباد ٿيون، سئنيمائون آباد ٿيون، خدا جا گهر خالي ٿي ويا، مدرسا خالي ٿي ويا، خيال به ڪونه آيو ته متان پياري محمد کي قيامت. جنهن جي هاري متان نبيء ڏوراپا ڏين، متان ٻيا ماڻهو ڏوراپا ڏين ته امت ڪهڙي، تنهنجي ڪهڙي هئي؟ اسان کي اهو به خيال ڪونهي پر هڻي پئي چئي جلدي ڪيو، متان شڪاري منهنجي محبوب کي ڏوراپا ڏيندو هجي. ٻچن چيو امان ڪلهه کان ڪونه پيتوسين کير ته ڪونه مئاسين، هاڻي به ڪونه مئاسين، مرنداسين، ان بهاني اسان کي وٺي هل، پوء ڀلي جيئون مرون پر محبوب جو چهرو ته ڏسون. الله حبيب جو ديدار هرڻي ٻچن سوڌو اچي پئي. محمد فرمايو شڪاري ڏس اڪيلي ڪونه پئي اچي ٻچا به اٿيو. ٻچا به اٿيو. انهي چيو جو شڪاري هو سو منهنجا پيارا توبه ڪرڻ هرڻي کي آزاد ڪر ٻچن کي به آزاد ڪري ڇڏيو. ته ماء چوڻ لڳي پٽ اسان جو محبوب ته اهڙو آهي جو هرڻي هجي سڏ ڪري ته اتي ويٺو آهي. اهڙو مهربان آهي اهڙو مهربان آهي. جنهن مان جيڪڏهن ائين مهربان آ ته پوء ڀلا پاڻ ۾ وڏو ميلاد ڪرڻ جو جي طاقت ڪانهي. اڌ پاٽي پاٽي آ وڃي وٺي ڀت رڌئون چڻن وارو بٽاٽي ۾. سائين نظام الدين اولياء جي مدرسي مان به شاگرد وٺي اچون، ڪو نعت خوان وٺي اچون. پاڻ پنهنجي گهر ۾ سهڻي جو محبوب جو ميلاد عرس ڪيون ٿا. پاڻ ٿا دعوت ڏيون. ماء ائين ڪيو، ڀت رڌي پيو، نعت خواني هلي پئي. هيڏا سائين نظام الدين اولياء. جيئن اسان جي جلسي جو صدر سائين غلام مصطفيٰ اهڙي نموني سان هن جلسي جو صدر سائين نظام الدين اولياء هو. هن گلي گهٽيء منجهان گليء منجهان آيو به جڏهن ڪراڙي پوڙهي مائي جو گهر آيو سائين جتيون ڪڍي پاڻ ٻانهون ٻڌي يا نبي سلام عليڪ يا حبيب. سبحان الله. خليفن شاگردن چيو سائين ميلاد اڳتي آ اڃا بادشاهه جو گهر اڳتي آ فرمايو ميلاد اڳتي آ ميلاد وارو هن گهر ۾ ويٺو. سبحان الله. اڄ هن پوڙهي دعوت ڪئي آ ميلاد ڪري مصطفيٰ جو اڄ محبوب هن جو مهمان. سبحان الله. خوش نصيب آ ادا بشير احمد جي محبوب جي دعوت ڪري اوهان لاکن واري شهر تي ٿورو ڪري ڇڏيو. سبحان الله. دوستو الله سائين اهڙو اسان کي محبوب ڏنو آ جو وڃي خير ٿئي. سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. آمنه ٿي فرمائي پنهنجي محبوب جو ميلاد ٿي بيان ڪري. اما فرمائي ٿي ٻار دنيا ۾ ايندا آهن ڄمندا آهن منهنجا پيارا پڇا ڪئي ويندي آ نياڻي ڄائي آ پٽ ڄائو آ مگر مون نور ڄڻيو آ نور ٻار ايندا آهن روئندا ايندا آهن منهنجو مصطفيٰ مرڪندو آيو. ٻار ايندا آهن مٿي تي وار نه هوندا آهن منهنجو مٺو محبوب آيو ته وڏا وار ها تيل سرمو ٿيل هيو ڦڻي آيل هئي وچ واري سيج نڪتل هئي ٻار ايندا آهن اکيون پوريون هونديون آهن اکيون بند هونديون آهن منهنجي راڻي محمد جون اکيون به کليون پيون هيون ته سرمو به پاتو هيو. منهنجي محبوب ۾ خوشبو سڄو مڪو واسجي ويو، ڪجهه جتان جتان گذري وچون ڳليون واسجي ويون. اما حليمه ٿي فرمائي، مان پنهنجي محبوب جي لاء آيس، مڪي ۾ آيس، مون کي خبر پئي ته ٻار سگها ٿا، طاقتور ميون مايون کڻي ويون، در يتيم، حضرت عبدالله جو يتيم پٽ باقي بچيو آ، يتيم سمجهي ماڻهو هليا ويا، مايون ڇڏي ويون، مان ڪعبي جو طواف ڪيان، ۽ پوء ٿي سوچان ڪعبي جو طواف پئي ڪيان، ڪعبي منجهان آواز آيو، ڀاڳن واري حليمه در يتيم کي الله جي محبوب کي سيني لائي کنيو وڃ، تو ته تنهنجا ته ٻيڙا پار ٿيندا، تنهنجي گهوٽ جا ٻيڙا پار ٿيندا، تنهنجو گهر جيئندو، تنهنجو ڳوٺ گهر آباد ٿيندو، پر ٻئي جهان مصطفيٰ جي صدقي آباد ٿي ويندا. حليمه حليمه امان تنهنجي ڀاڳن تان صدقي تو مدنيء جو پينگهو لڳايو به هوندو. حليمه امان تنهنجي. صدقي مدنيءَ ٻڌايو هوندو. توکي مان مدنيءَ سڏيو هوندو، ڇاتيءَ سان لائي چميو تو به هوندو، تون مدنيءَ جو پيگهو ٻڌايو ته هوندو. مدنيءَ جو پيگهو.